السلام علیکم، میں ہاں جبار، امید کرنا سارے ویور دوست خیر خیریت نال ہوسو۔ ویسے یار ویور، اڄ ساݙے سریاں دا بڑا سین ہویا پیا۔ ݙساں چا کہ اڄ بالکل ہی سورج، بالکل تھوڑا سورج نکلا کھڑوتا ہے تے کافی زیادہ سردی ہے پئی۔ تے اس مٹھی مٹھی دھپ نکلی کھڑی، تے اس مٹھی مٹھی دھپ والے موسم وچ ساݙے مٹھے سرائیکی لوگ کیا کریندے ہن پئے؟ ݙو ݙو ترے ترے مالٹے کھاندے ہن پئے۔ تے ویسے میری وی صلاح ہے، کیونکہ میں اس وجہ توں نہ کھاندا، کیونکہ میری یار پہلے وی کافی طبیعت خراب ہے، تے مزید تھی ویسی اگر کھادم تاں وت آیا پیو۔ مرشد، تم کیا جانو سردیوں کا سیالا۔ تاں اڄ ویسے یار ویور ساݙے کول سیالے والا بالکل لیول دا سین بݨا کھڑوتا ہے۔ تے ویسے اڄ the routine تہاݙے نال شیئر کریندا رہساں، تے ساݙی ویڈیو شروع کرݨ توں پہلے تساں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر گھنسو۔ ولا جیڑھی اڄ the routine ہے لیول دی شیئر کریندے ڄلسوں۔ یار ویسے ویور تساں والاں دی سیٹنگ شیٹنگ ݙیکھ سڳدے ہو۔ تے میری آواز نہ تہاکوں اڄ صحیح نہ آندی پئی سی، کیونکہ یار میکوں نزلہ لڳا ودا ہے۔ تے اڄ ڄل کے نا بازاروں والاں دی سیٹنگ۔ فی الحال یار میں ناشتہ کر لیا۔ یار میں ناشتہ کرݨ ڄلدا پیا ہاں، تے اڳوں تہاکوں جوان دا ناشتہ ݙکھاواں۔ ہلا، دویں دویں نال اڳے یہ ناشتہ مل ونڄے نا۔ اچھا کھڑو رکو، ݙیکھݨ میں کوں کھسݨ دی کوشش کریندا، ایہدا ناشتہ میں کھاندا یار۔ دویں دویں نال سویلے سویلے برفی کھاندا پیا یار۔ تاں ویور یار، اے چا کے نہ ملدا نا تاں میں کھس ڳئی۔ تاں فی الحال اُݙ ڳیا، اچھا کم کیتا۔ صبح صبح ناشتہ ہووے مٹھی شے نال، او وی چاکلیٹ والی برفی نال۔ ہلے۔ تاں یار تساں کرائی جے مٹھی شے نال ناشتہ کیتا ہے، کمنٹ کر کے لازمی ݙسائے۔ تاں فی الحال ہݨ ڄلدے پئے ہیں بازار۔ والاں دی سیٹنگ شیٹنگ کراوݨی، تاں ملدے ہیں سدھے۔ یار جو میں کٹنگ کراوݨ آ چکا ہاں اپݨے دوست جلال بھائی کول۔ تہاکوں جیویں کہ پتہ، میں پہلے وی کٹنگ کراوݨ اتھاں آندا ہاں۔ تے فی الحال تھوڑا جیہا رش ہے پیا، چیک کرو دوست ٻیٹھے ہن پئے، انہاں دی کٹنگ تھی ونڄے تاں اساں وی کٹنگ کرا کے ڄلدے پئے ہیں۔ پہلے یار والاں دی کٹنگ شٹنگ کرا کے میں آ چکا ہاں بازار، کجھ سامان گھنݨا ہئی، سبزی شبزی گھنݨی ہئی۔ فریش تہاکوں ݙیکھݨ نوں مال مل ویسی۔ ویورز، میرا دوست کجھ آکھݨا چاہندا یار سر۔ ہمارا عبدالجبار بھائی بہت اچھی ویڈیو ماشاءاللہ بناتا ہے اور اس کے چینل کو لائک اور سبسکرائب کریں ویور۔ تو ٹھیک۔ Thank you بھائی، thank you sir, thank you. تو فائنلی ویورز یار گھر پڄا کے تہاکوں یاد ہوسی کہ تہاکوں میں کل آکھا ہے اپݨی چھولیاں دی خوبصورت فصل تہاکوں ݙکھیساں، لیکن کل رکشے دے دھکا لیندے رہے تو ساݙی جیڑھی ویڈیو ہے کافی زیادہ لمبی تھی ڳئی۔ تو اڄ ڄلدے پئے ہیں سائیں، تہاکوں ڄل کے ماحول ݙکھیندا۔ تو فائنلی ویورز، اساں ہک پہنچ چکے ہیں بہت ہی خوبصورت جگہ تے۔ تہاکوں ایہدا ویو چیک کراواں، بہت ہی خوبصورت ہے یار۔ فی الحال جیویں کہ تہاکوں میں آکھا، میں تہاکوں چھولیاں دی فصل ݙکھیساں، کافی خوبصورت، ساݙے تھل دے علاقیاں دی شان۔ تے چیک کرو یار ویورز، چیک کرو ماشاءاللہ اس جگہ تے کتنے ہن پئے، کافی خوبصورت طریقے نال۔ جیویں کہ تہاکوں میں آکھا ہے گرین گرین چادر، تاں اونجھے گرین گرین ماشاءاللہ چادر ہے پئی۔ اگر میں اپݨی اس سائیڈ توں ݙکھاواں تاں چیک کرو کیا ہے پیا۔ گاجراں مولیاں میکوں پتہ کونی ویسے، یا اے پیلے پیلے پھل آئے کھڑے، انہاں کوں کیا سݙیندن یار، کونی پتہ۔ تاں بہت ہی خوبصورت نظارہ ہے پیا یار، چیک کرو۔ نہیں، نہیں، تہاکوں ہک واری ایݙوں چیک کریندا، اتھوں ہی چیک کرا کے۔ چیک کرو یار، جیلے سورج غروب تھیندا پیا ہووے تے ہلکی ہلکی پیلی روشنی آندی پئی ہووے، تاں اے سین ݙیکھݨ نال میرا تاں دل خوش تھی ویندا۔ کیا تہاݙا تھی ویندا؟ اگر تھی ویندا تاں کمنٹ کر کے لازمی ݙسائے۔ تے بہت ہی خوبصورت لیول دا سین ہے پیا یار اے۔ تاں فی الحال اساں کافی کجھ اتھے فوٹو شوٹو، ویڈیو شیڈیو بݨا کے۔ فائنلی ویور، کافی دیر اساں انجوائے کرݨ توں بعد کافی خوبصورت جگہ آئی پئی۔ تے ہݨ ڄلدے پئے یار۔ ویسے ویورز، ہک ٹک ٹاک ویڈیو میکوں بہت زیادہ پسند آئی ہے تے میں بݨیندا رہیاں۔ اگر انشاءاللہ بݨ ڳئی تاں تہاکوں ݙکھیساں، تہاکوں بہت زیادہ پسند آسی۔ تاں فی الحال اسے دے نال ہی میکوں ݙیسو اجازت۔ امید کرینداں تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳی تاں اپݨے بھرا کوں سپورٹ کریسو۔ تہاݙا بھرا تہاݙے واسطے مزید ایسیاں اچھیاں اچھیاں ویڈیو گھن کے آندا رہسی یار۔